التحضيرات اللي تمر في ظروف مليحه ونقوموا بالعمل اللازم مع الاطار الفني. الحمد لله ان شاء الله نكملوا نخدموا هكذا ونحضروا مليح المباراتين الوديتين وان شاء الله نكونوا في المستوى ان شاء الله. L'esprit du groupe il est très bon, tout le monde était content de se retrouver, tout le monde s'est mis au travail rapidement et tout le monde donne le maximum pour faire les meilleures performances. C'est la première fois que je viens et franchement c'est un super stade, super pelouse. Je pense que on peut faire un grand match là-dedans inchallah. الظروف كامل مليحه كاين كامل لي موايا باش ان شاء الله نكونوا حاضرين. انا بريباري كل شاك سيونس نخدموا لونترينور على بالو كيفاش القرار الخاصم تاع منتخب نيجيريا منتخب يكون قوي ان شاء الله. احنا رانا مركزين سيختو كوتي فيزيك ان شاء الله نكونوا حاضرين 100% ان شاء الله.